محمد خوال محمد وأجل فرجهم. بسم الله الرحمن الرحيم. إلهي إلهي إن عفوت ومن أولى منك بذلك. إلهي إن عفوت فمن أولى منك بذلك. إلهي إن عفوت فمن أولى منك بذلك. اگر تو مجھے بخش دے آج ابھی بخش دے. پاک معصومہ مظلومہ فاطمہ کے صدقے میں بخش دے. تجھ سے بہتر بخشنے تجھ سے بہتر بخشنے والا کون ہے. آئے بخش دے آج میرے سارے گناہ. إن عفوت ومن أولى منك بالضال.